گلیں چاروکاں، ما شمارا وتی پروگرام ءِ تہا وش اتک کنیں۔ گلیں چاروکاں، یک مارا ویل ءِ گندگ ءَ اتکا زک، اور آ اے ویل جو استیں، اے سندھ اور بلوچستان ءِ جو تیاب ءِ نیمگ ءَ جو سیمسر استیں، اودا مارا گندگ ءَ اتکا۔ اودا جو استیں چنائی ءَ تیاب سک باز خوبصورت ایں، بلے ہمے جاگہ ءَ نا بازیں انڈسٹریز ہم ہستیں اور آ انڈسٹریز آنے جو ویسٹ ہستیں، آ سمندر ءَ جو ہستیں آلودہ کنتیں۔ اور انچیں یک مارا ویل گندگ اتکا زکے روچا کہ یک مزنیں تیل جو ہستیں آ سمندر ءِ تہا کپتا اور ادا جو ہمکا جو صاف آپ بوتا، آ جو ہستیں آلودہ بوتا، خراب بوتا۔ اور ایشی تہا جو استیں بازیں، چے گوشاں، آبائی حیات استاں، آ متاثر بوتگاں۔ اور ادا جو استیں دو سئے سیاح نے یا ٹورسٹ اٹریکشن بھی ہم بوتا، جو چرنا آئلینڈ ما آئی حوالے چے ما چارتگیں، ریسنٹ ٹائم توکا آئی ایک باز مزنیں پذیرائی بوتا کہ مردم اودا رواں، اودا جو استیں سنورکلنگ واسطہ رواں، پمشکا کہ اودا آپ سک باز کلیئر استیں۔ اور آ آپ تہا تو جب تو روے ترا جو استیں وڑ وڑے جو استیں، ترا چوش مرین لائف گندگا کہتے ہیں۔ تو اے دراں علاقہ جو استیں متاثر بوتا۔ بلے ایشی جو آئل یا تیل جو بھاؤ بوتا، ایشی ذمہ دار کئیں، ایشی دنیگا جو استیں کوئی تعین کنگ نہ بئیگ ءَ۔ اودے جو لوکل استاں، آ ہمے گوشگ ءَ کہ ادا یک بائیکو کمپنی استیں، آئی ءِ جو استیں یک زیر آپ پائپ رو، آئی ءِ تہا لیکیج اور بریکیج اتکا، چہ آئی ءِ سبب ءَ آئل برزا اتکا۔ تو اور دومی نیمگا اگر ما بائیکو آفیشلز آنے گوما گپ کنیں تو آ اے گوشاں کہ اے مئی نئیں، اے بارے کجا چہ آئل اتکا یا دگہ جو استیں آئی کشا بھی ہم، ما اگاں بچاریں کہ شپ بریکنگ یارڈ استیں، آ جو استیں، اے جو بلیم استیں، ایشی ءَ پاس آن کنگ ءَ دگہ مردمان سرا۔ تو بلے ایش درائیں معاملاتانی تہا جو یک گپے مارا گندگا کائے گیں کہ دنیگا حکومت سندھ نیمگا چہ مارا کوئی انچے پیشرفت گندگا نیائے گیں کہ کوئی انچے انویسٹیگیشن گندگا نیائے گیں کہ آ بروتیں اے معاملہ ءَ جو استیں انویسٹیگیٹ بکنتیں اور اگاں کوئی پاسبلٹی ہستیں کہ اے آپ تہا چہ پدا اے آئل ءَ بکشنتے اور صاف بکننتے، کوئی چشے جو استیں پیشرفت بکننتے۔ تو ہمے حوالے چہ ما وتی پروگرام ءِ تہا اے ایشو ءَ ما ڈسکس کنیں، چہ اودے جو کونسلر استیں آئی گوما ہم، اور دگہ ہم جو استیں ما کوشش کنیں کہ بائیکو ءِ جو عہدیداران استاں، آئینا ما وتی پروگرام ءِ تہا بزیریں اور اے آئل سپل ءِ جو تیل ءِ بھاؤ مارا گندگ اتکا، اے بلوچستان و سندھ ءِ تیاب ءِ تہا کہ آئی ءَ جو استیں ماہیگیرانی بھی زند جو استیں متاثر کتا، ایشی ءِ ذمہ دار کئیں۔ گلیں چاروکاں، ادا مئی گوما ہمراہداری کنگ ءَ سرفراز ہارون، جو کہ کونسلر استیں مبارک ولیج ءِ۔ سرفراز صاحب، آپ کا شکریہ ہمارے ساتھ اس پروگرام میں شرکت کرنے کا۔ سرفراز صاحب، آپ سے میں پوچھنا چاہوں گا کہ کل جو یہ ہمیں انسیڈنٹ نظر آیا مبارک ولیج میں، کہ ایک اتنا بڑا جو ہے ایک آئل سپل ہم نے دیکھا، یہ سمندر میں چرنا آئلینڈ کے قریب۔ آپ بتا سکتے ہیں کہ یہ تھوڑا یہ واقعہ کس طرح پیش آیا اور یہ آئل، یہ تیل جو ہے، یہ کہاں سے جو ہے آیا؟ جو ہے نا، بائیکو ریفائنری ہے، آئل ریفائنری، جی۔ اس کا پائپ لائن بچھا ہوا ہے پانی کے اندر، ٹھیک ہے نا؟ اچھا۔ وہاں سے جو ہے نا، اس کا جہاز آیا کوئی انلوڈ کرنے کے لیے، لوڈڈ جہاز جو ہے نا، انلوڈ کرنے کے لیے آیا، وہیں سے اس کا کوئی لیکیج ہوا ہے، وہاں سے کافی تعداد جو ہے نا، یہ آئل آیا ہے۔ مبارک ولیج بیچ، سامنجا کو بالکل ایسے بھرے پڑے، یہ کل سے آیا ہے۔ تو آپ کا کہنا یہ ہے کہ یہ جو بائیکو کمپنی کے جو پائپ ہیں، جو زیر آب ہیں، ان میں کوئی بریکیج اور لیکیج آئی ہے کیا؟ ہاں، اس کے لیکیج ہے، یا جہاز سے اس نے گرایا ہے، یہ جان بوجھ کے گرایا ہے یا تو لیکیج ہوا ہے، یہ دونوں میں سے ہے، کیونکہ آئل اس پٹی میں آئل ریفائنری واحد ہی بائیکو کی ہے اور کسی کی بھی نہیں ہے، اور کوئی کمپنی نہیں ہے۔ اور بائیکو کمپنی کا کیا کہنا ہے اس حوالے سے؟ وہ تو کہہ رہا ہے کہ علاقے والے جو ہے نا، آج آیا ہے، کسی دو تین بندے آئے ہیں ان کے، وہ کہہ رہے کہ علاقے والے نے ہی کروڈ آئل سارے جو ہے نا، سمندر میں بہائے ہیں۔ اچھا، یہ سرفراز، یہ بتاؤ کہ اگر آپ کے یہ جو آئل کے جو تیل کا جو بھاؤ ہے، جی، جی، سرفراز، ہلو، یہ تیل کا جو بھاؤ ہے، ہلو۔ جی، ہلو، آواز آ رہی ہے؟ جی، ہاں، ہاں۔ سرفراز، یہ جو تیل کا بھاؤ ہے، تیل کی وجہ سے آپ کیا سمجھتے ہیں کہ آپ جو ماہی گیر ہیں، وہاں پہ جو مقامی ماہی گیر ہیں، ان کا کتنے نقصانات ہوئے ہوں گے اور آپ کیا مطالبہ کریں گے کہ آپ کے کمپنسیشن، حکومت کس طرح سے آپ کو کمپنسیٹ کرے اس کو؟ دیکھیے، یہ تو ایک سال کے لیے سمجھو ماہی گیری چلا گیا۔ ہمارے ماہی گیری ابھی مچھلی پکڑنا، یہ تو ہمارے ایک سال کے لیے خواب بن گیا، اور نہ ہی ہمارے بیچ میں پکنک منانے آ سکتا ہے۔ ہمارے معاشی حالات کو بالکل ہی خراب کر دیا ہے اس آئل نے۔ یہ اب جو ہے نا، ہم لوگ کا یہ مطالبہ ہے کہ اوپر چیف جسٹس صاحب جو ہے نوٹس لیں اور سخت سے سخت ان کے خلاف کارروائی جو بھی ہو جائے، جو کوئی بھی، لیکن یہ ہمارے ماہی گیر جتنے بھی یہ متاثر ہو رہے ہیں، ان کو جو ہے نا روزگار دیا جائے۔ اچھا سرفراز، دوسری بات یہ ہے کہ یہ کیا پہلی مرتبہ ہوا ہے یا یہ بار بار ہوتا رہا ہے، ایسی چیزیں بار بار؟ نہیں، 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 نہیں۔ یہ پچھلے 2 سال پہلے، 1 سال پہلے ہوا تھا، اس میں سے ہوا تھا، ہلکا ہلکا آیا تھا، لیکن اس سال جو ہے نا بہت زیادہ آیا ہوا ہے۔ تو وقتاً فوقتاً یہ ہو جاتا ہے، تو اس پہ کسی حکومتی وفد نے یا کوئی انوائرمنٹل جو ادارے ہیں جو ماحولیات پہ کام کر رہے ہیں، کسی نے وہاں دورہ کیا یا آپ لوگ وہاں، آپ نے کوئی؟ یہ صرف ایک ہی ہے۔ ہلو۔ ہلو سرفراز، آپ کو آواز آ رہی ہے ہماری؟ جی، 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 جی۔ تو مطلب یہ کہ آپ نے کمپلین کی ہے، کہیں کمپلین کی ہے اس چیز کی؟ میں نے کمپلین نہیں کی، میں نے واٹس ایپ میں جو ہے نا اپنے گروپ میں شیئر کیے تو اس سے سارے نیوز میں آ گئے۔ اب نیوز سے جو ہے نا ڈائریکٹ کمپلین ہو رہے ہیں۔ اب کمپلین کس سے کریں؟ یہ بائیکو والے ہم لوگ سے تو رابطے کرتے نہیں ہیں، ویسے بھی نہ آتے ہیں، نہ ادھر، نہ کچھ، نہ کام، نہ کچھ کرتے نہیں ہیں۔ لیکن اب کیا بتائیں آپ؟ نہیں، مگر ابھی تو جس طرح آپ نے کہا، میڈیا نے اس کو، ہم نے وش نے ٹیک اپ کیا ہے، دوسرے اداروں نے ٹیک اپ کیا ہے اور ایک بہت بڑا ایشو بنا ہے، تو آپ نے کوئی آفیشلی یا کوئی کمپلین سبمٹ کرائی ہے کوئی؟ میں نے نیوز میں دیا ہوا ہے اور باقی چیزوں میں تو میں نے وہ کسی میں کمپلین نہیں کیا۔ اچھا، یہ مجھے بتائیے گا کہ سرفراز، کہ کتنا بڑا علاقہ جو ہے، یہ سمندری علاقہ متاثر ہوا ہے اس تیل کے بھاؤ سے؟ تقریباً 8 سے 10 کلومیٹر کے دائرے کے اندر اندر جو ہے نا یہ حالت یہ خراب ہو رہے ہیں۔ اب یہی آئل جو ہے نا ہاکس بے کی طرف بھی جا رہے ہیں۔ اچھا، یہ جو بتائیے گا کہ یہاں پر ایک جو ہے ایک ٹورسٹ اٹریکشن ہے، ایک جگہ، ایک جزیرہ ہے، چرنا آئلینڈ، وہ بھی متاثر ہو گیا ہے؟ بالکل، بالکل متاثر ہو گیا ہے۔ وہ تو زیادہ متاثر ہوا ہے، اس سے لگنے کے بعد ہی ہمارے سائیڈ میں ہے۔ اچھا، اب سرفراز، یہ بتائیے گا کہ اب اس کو یہ کوئی طریقہ ہے کہ یہ آئل جو ہے یہ کسی طرح سے صاف ہو پائے واپس سمندر سے؟ گورنمنٹ کر سکتا ہے، اگر گورنمنٹ چاہے تو کر سکتے ہیں، کیونکہ ایسے ادارے ہیں اور ایسی مشینری ہیں جو اس کو صاف کر سکتے ہیں، اگر وہ گورنمنٹ چاہے تو۔ نہیں تو پھر آپ جو ہیں کونسلر بھی ہیں یہ مبارک ولیج کے، آپ کا رابطہ نہیں ہوا سندھ حکومت سے اس حوالے سے؟ میں نے کیا ہے رابطہ، کوئی آیا نہیں ہے۔ ڈی سی سے رابطہ کرنے کی کوشش کی، رابطہ نہیں ہوا ہے۔ اپنے ایم این اے، ایم پی اے، یہ کوئی بھی یہاں پر موجود نہیں ہے۔ صرف دو گروپ آئے ہیں، ایک سندھ گورنمنٹ کی طرف سے آئے، کچھ نام ہے، اس کا نام مجھے یاد نہیں آ رہا ہے، اور ایک پاکستان فشر فورم ہے، بس۔ اچھا، بہت بہت شکریہ سرفراز صاحب، آپ کا اس پروگرام میں شرکت کرنے کا۔ سعید سربائی صاحب، اے جو استیں صورتحال جو ما گپ کتیں سرفراز ءِ گوما، ہمیشیں کہ آئی گوشگ ہمیشیں کہ ادا جو بائیکو، پمشکا ما چاریں کہ بعض انڈسٹریز ہم استاں، ہب ءِ نیمگا فیکٹریز ہم استاں اور بائیکو یک پریڈومیننٹلی آئل جو استے کمپنی ہے اور اشانے جو استے ویسلز کایاں، اودا چہ آئل پمپ کنا انڈر the سی جو استے۔ تو گڑا اے صورتحال تہا مطلب شما ہم اے نیوز ءَ فالو کنگ ءَ، بائیکو ءِ جو استے ایشی چیا اون اپ نہ کنگ ءَ، پرچا نہ گوشی کہ جو استے اے مطلب گڑا کجا چہ آئل اتکا؟ شے دو ریزن جو ایکسپرٹس ہستاں، آیانی انگت تک جو استے ڈکلیئر نہ کنگ ءَ کہ وجوہات اسپل کجا چہ بیتا۔ یکے گوشگ ءَ کہ جو سمندری جو فورن شپس ہستاں، 1200 شپس جو استے ادا چہ ڈیلی جو استے رو فورن کمپنیز ہے اور اے بازیں مردم ایکسپرٹ گوشی کہ ہو سکتا ہے کہ آ تیل، لیکن اے جو استے فیکٹ فائنڈنگ یک انویسٹیگیشن بھی یک لوٹی نا کہ آیا اور اے بھی اے جو مبارک ولیج ہے بیسیکلی لوکل فشرمینانی ولیج ہے اور اے بزگ جو استے سوشل میڈیا ءَ کریڈٹ دیگ لوٹی، پدا یہ چرن میڈیا ءَ کریڈٹ دیگ لوٹی کہ اے چونکہ مزنیں ایشو ءَ ہائی لائٹ کتگے۔ لیکن چونکہ اودے مردم تعلیم یافتہ نیا، اینا خبر نہ کہ مارا کجام چیز جو استے کجام کمپلین کنگی، جو کونسلر صاحب ءَ گونا ما گپ جا، کونسلر چون ما واٹس ایپ ءِ ذریعہ اے میسج کتا، پدا نیوز ءِ توکا آتکا، سوشل میڈیا ءِ توکا سرکولیٹ بیتا، چیزے جو استے میڈیا ءِ توکا آتکا، پدا چیزے experts world wide wild life fund والا، نیچر والا، اے شتگاں، پدا فشر فوک شتگاں، ای پی اے بلوچستان ءَ بھی آ بھی شتا دورہ کتگی۔ تو گپ اشے انگا تک انکوائری چلگ ءَ کہ اے اسپلز کجا چہ آتکگاں۔ لیکن شی شیا چے جو اثرات بنا، خاص کر سندھ اور بلوچستان ہے جو بارڈر، سندھ ہے جو کوسٹل ایریا ہے، منی خیال ہے باز زیادہ افیکٹ بی۔ اچو کہ سندھ ہے تو سی گشک بی آ تو بالکل ختم آ۔ نی بلوچستان ہے فشنگ بچتا۔ نی اگر اے اشی جو سدباب مبی، اشی جو استے پریونشن مبی، تو اے اودے لوکل فشرمین تباہ با۔ گوشگ بہ کہ گونڈے اوشتے، کل چاروکاں، اوشتے پد شپی دیما ما ساڑی بہ۔